بابا سائين، هو يار ميدان ڇڏي ڀڄي ويئي. مون کي تو تي فخر به آهي ۽ اعتبار به. بابا سائين، جيڪڏهن توهان جو هٿ هجي نه ته هيء زمين ڦاڙي ڇڏيان، ڏاري ڇڏيان، ڇو جو منهنجو نالو دادن آهي، دادن دلير آهيان. وعليڪم السلام، اچو اچو ويهو. بابا سائين، مان سدوري جو ڀاء آهيان. مان پنهنجي ڀيڻ کي وٺڻ آيو آهيان. ان سان گڏ توهان جو شڪريه ادا ڪرڻ آيو آهيان. هاشم خان، توهان سنڌ جي سام جي لڄ رکي آهي ۽ توهان دشمن کي منهن ٽوڙ جواب ڏئي هنن کي ناڪام ڪيو آهي. بابا سائين، هاڻي ڀيڻ سدوري جو هٿ اسان کي ڏيو ته اسان هلون. پر منهنجو زندگيء ۾ اصول رهيو آهي ته مون ڪڏهن به ڪوڙ ناهي ڳالهايو. جڏهن به ڳالهايو ته سچ ئي ڳالهايو آهي. هاشم خان، مون توهان جي اها ڳالهه ٻڌي آهي ته توهان سچار ۽ انسان پرست ماڻهو آهيو ۽ توهان جي اها ڳالهه پوري تر ۾ مشهور آهي. برابر سدوري مون وٽ سام هئي پر هن وقت ناهي. ڇا؟ سدوري توهان وٽ ناهي؟ ها پر هوء ڏاڍي ڏکايل هئي. مون هن جو پورو پورو ساٿ ڏنو پر هوء رات جي انڌيري ۾ الائي ڪيڏانهن هلي وئي. هاشم خان، مون کي توهان جي مٿان اعتبار آهي پر هتان ڇو وئي؟ هائو سائين، پر ڪيڏانهن هلي وئي؟ هوء ڏينهن رات پئي روئندي هئي. منهنجي گهر واريء ڏاڍو هن کي آٿت به ڏنو، پر پوء به الائي ڇو هلي وئي. ان ڳالهه تي مان ڏاڍو شرمسار آهيان. هي قسمت جي بازي آ. خبر ناهي ته منهنجي ڀيڻ ڪيڏانهن وئي. اسان هاڻي هيڏي وڏي نگريء ۾ سدوريء کي سدوريء کي ڪٿي ڳولينداسين؟ چئو ته مان توهان کي گاڏيون ۽ ماڻهو به ڏيان. ڀلي ڳوليو سدوريء کي. بس سائين. توهان جا لک وڙ. اسان پنهنجي ڀيڻ کي پاڻ ڳولينداسين. چڱو سائين، اسان هاڻي هلون ٿا. ته سلطان ترسو مانجهاندو ڪري وڃي. نه هاشم خان، لک لائق، اسين وري ٻيهر اينداسين. چڱو ماشاء الله. گذار سائين، هن جي ياري ڪوهن تائين مشهور اٿو. گوهر کي ڇا ٿي ويو آ؟ چوي ٿو ته مان مهروء سان شادي ڪندس ۽ منهنجي محبت کي ائين ٿڏي اڇلائي ڇڏين جيئن گهر مان گند ڪڍي اڇلائبو آ. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.